بویورون. بویورون. آنا دیل گونو ده مبارک اولسون سیزه. آپارین بونلاری قشنگ اوخویون. وئرین آنا بابایا اوخوسون. اوشاقلار، بونون آدی نه اولدو، بو کیتابین آدی؟ قار آدامی. آفرین. قار آدامینی آپارین ائوده، آناییز، باباییز سیزه اوخوسون. بو بیریسی کیتابین دا آدی ناردان خاتوندور. بو دا سیزین. بو دا سیزین. اوشاقلار، کیتابلاردان خوشونوز گلدی؟ بیر دنه اؤزونوزه یئنه قشنگ چپیک چالین. یاشاسین!